مروچی من شما را ویلز ءِ کسانیں میتگے پیش داراں۔ اے جاگہ منا باز وش بیت۔ ادا کانوے انت۔ اے سکیں کوہنیں میتگے انت کہ چپ چاگردی پہ دیوار بستگ و اشیا سوبے ہست۔ اشی کہ شما گندگا ایت، اے کانوے ءِ کلات انت کہ 800 سال پیش انگریز ءِ بادشاہ ایڈوارڈ لونگ شنکا رند چہ ویلز ءِ گرگا چست کت۔ ایڈوارڈ لونگ شنک ءِ رپک اے بوتگ کہ ہمک ملکے آئیا گپتگ، اوداں کلاتے چستی کتگ کہ پیش بداریت آ ملک ءِ واجہ انت۔ و کلات ہاس آئی ءِ لشکر ءِ لوگ بوتگ۔ آئی ءَ اے میتگ چپ چاگرد پہ دیوال بست و بازیں انگریزے اے میتگ ءَ آورت و نندینت۔ پرچا کہ آئی ءَ زانتگ ات، پہ راجے ءِ گلام کنگ ءَ ترا آ راج وتی ملک ءِ توکا درآمدے کنگی انت و آئی ءِ زبان ترا گار کنگی انت۔ نوں چنتانی سال گوستگ چہ ایڈوارڈ لونگ شنک ءِ زمانگ ءَ و ویلزی زبان یکے چہ ہما زبانان انت کہ وتی کبر ءِ دپا انت و پہ زبان ءِ رکینگ ءِ واستا اے ملک ءِ جہدکاراں بازیں جہدے کتگ و آیانی جہد اے جاگہ ءَ سر بوت کہ ویلزی زبان چہ سال 2000 ءَ مہ وانگجاہاں بنگیج بوت۔ ادا سجہیں راہانی جاگہانی نام کہ ہستنت پہ ویلزی و انگریزی زباناں نبیسگ بوتگ انت۔ اے پیش داریت کہ ویلزی زبان انگتا زندگ انت۔ کانوے یکے چہ ویلز ءِ میتگان انت کہ ادا انگت ویلزی زبان اشکنگ بیت۔